سلام كما يتخونو كبرات تقاتلتي ساتلاي تلفزيون أسنا نلومي 28 ميازيا كلتشن 26 زتدالو زيناتات حيزلكم قريبا لخو بقدامنت نتبتاتهم أبزي قربا أوان زترخب رئيس نايتا بزس كحكح عقباب زتقتلت إيرتراويت مخانو كم زتراغاقصة سب مزي جرمن محبارهم أمريكا أبس مرازر كبيس عفت قنصلاو قديات كم زعصوتو زوز حابريتام ماكلاي كوميته وحات زتونزف بيت مخرج تقرينا مربوطو كملس سيلو زحلفو وسانة كم زقبلوو سراحتنياتات بيرو سلام سطتان بيت عفت مليشا بيت عفت بزحنة ركب هزبتاتن كوميشن آبيات هنسطن تقراي مرقاقاصوم حلوة بحري فرنسا نمترب انجليز بحانتن اشتو جالباك سوغرو زفتونو 206 سدتنياتات جالبوم تبلاشيا اب ماكل بحر دو مسبلت كدحنوم كم زخالو مغلاصوم زبلون كالوتن زيناتات حيزلكم قريبا لخو كساب مودا تامساي صنحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدم أمريكا أبس مرازر كبيت صحفت قنصلاو قديات كم زعصوتو تحبيرم بيت صحفت قنصلاو قديات أمريكا أبس مرا أب محبراو ميديا أبزلت أفو صحفهم بسنك مقيار حدوش زتمز بعل سلطان قنصلاو قديات تبيت صحفت كساب موداتا ورحسن عصو مخانون زخون أقلقلت كهب زي مخانون يحبرم أبزك النيات أمريكا أبلعلي إيرترا أمبيراتو زنبرت إقادا بملعال زمدن أنا منوركت ملسو مدب حزاب بعوتو بتنكاسقاس كمزالله كقلص كنير لهم مسرح محده زمدنا كلتين هاقرات نايتي كبلت اقنا بلك خير زسانح مخانو زقلص ديبلوماسيو منكسقاس مقصل تاخوينهم زحج زر زلو منكسقاس تأمنا تهواسو كوينات إيران زفوترو صدتاوي بوليتيكاون قطباون كلولاو زدرخو مخانم نتزينا فلما زرقح سومي أمريكاو مسحات وول ستريت جورنال آملكيتي بسنك عصوا مسابو هرمز بإيران دحارون أمريكا أبلعلي إيران سقطن غتفتر كتبل أبت مسابو زوافرو تحيل بحرا نتقنتات مليسيو أقادي دوام إزي أب وشمت فارس تفترو كنتات أب كبابي وشمت عدن كيح بحري مسابو بابي المندبن كيد جمز سقط أمريكا نتمس إيرترا وطيناتو زسنحت من محياش زمننا كتك على طفوكم زتقددتيو زنقر زلم إزي قدامي زمن سلطان ترامب وانتفتيون الزنبرة من محيش زمدنا إيرترا أمريكا أبزكال أي ملسو ترامب ناب وايت هاوس دقيم كان محداسون بكلتين وقنات دليتن تبقسوتاتن كمز سنحن والكملاخي سياس آفورك ون آميتو نيريهم أبز وان بفليل أخ ترامب مسعد بولوسن من قنينة قبسن زدفا زلو من محيش زمدنا زتفلالي رئيتتات يوهب اللهم جلسة بسلطان منغست أمريكا نبر نمزقب سبعو مسلات إيرتران كونتات منغست إيرتران بملعال نتوسان تقاوم كسمعون كاللوغن قريئم كأتوسان كنع مخانو اتخالب بزعبا إيرترا زلعال زلو قديات كالا أوي ويه كم وشت أو قداي شلل زبلو اللوغن أبز قربا أوان زترخب رئيسي نايتا بزس كحكا عقباب زتقتلت إيرتراويت مخانو كم زتراغاقصن سب مزي جرمن أفليتهم بوليس كتما بون أبزوص غازيت أو مبرهن تبعصر تحد ميازيا زترخب الشكنا بكيلاتات نايدي امر مراكم زتقبرلو حبيرهم تي بعصر تحد ميازيا كلتشن 26 أب من محدار فندن وردا أولبا أب أوان وفرات ريتاب حد عمر أقراب زترخب الشكنا سب نايتا زتقتلت نباريت بون زخونت قال 32 عامتيو يبل مجلس بوليس جرمن زتكال فرونزيك حكمنا يونيفرسيتي هوسبيتال بون زكايدو مرمرا يوتراغاغيص زلو زبلا تحابريتام تصبصاب نبيت صحفت اخبار حق بون توهيبو خمزلو افليتوم مستقتلت بزتحاز اب إثيوبيا تتحيزو ناب جرمن زتسغاغره ودي 41 عام طرطر اب قيد كمزلون تمغلص دغيمو حبيرم بزعبات زتفصم غبنغن زهبوري تيلن يبل تي بعرب زوص غازيطاو مبره بوليس كتما بون اب فلما لكاتيت بمسرت بيصفت اخبار حق بون كومون متحققاس كفل قدات وصا زقربه ناي مسغغار طلب كاب إثيوبيا ناب جرمن كمزمص زتغبره ودي 41 عام طرطر بقتله تطرطرو اب قيدي يركب
ፖሊስ ናይቲ ሽክና ዝተረኸበሉ ከባቢ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝሃብ ሓበሬታ ቅትለት ናይታ ኤርትራዊት ኣደ ዕሸል ብፖሊስ ቦንተ ተሓይዙ ከም ዘሎ ኣረጋጊጹ ምንባሩ ይዝከር ፖሊስ ሃገን እቲ ሽክና ምስተረኽበ ነቲ ጉዳይ ዘጸረ ሓደ ጉጅለ መርመርቲ ኣቂሙ ክከታተሎ ከም ዝጸንሐ ኣፍሊጡ ነይሩ ንቅትለት ጓል 32 ዓመት ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ዝምልከት ምርመራ ብፖሊስ ዝካየድ ዘሎ ብምባል ውጽኢት ናይቲ ዝካየድ ዘሎ ምርመራ ብጋዜጣዊ መግለጺ ክሕበር ምዃኑ ቃል ኣትዩ ነይሩ እቲ ርእሲ ኣብ ከባቢ ከተማ ኦልፔ ኣብ ዝርከብ ቨልደን ዝተባሃለ ቦታ እዩ ጓሓፍ ክእኩቡ ብዝተዋፈሩ ክልተ ሰባት ተረኺቡ ማእከላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ዝተወንዘፈ ቤት ምኽሪ ትግራይ ናብ መረቦቱ ክምለስ ኢሉ ዘሕለፈ ውሳነ ከም ዝቕበልዎም ሰራሕተኛታት ቢሮ ሰላምን ጸጥታን ቤት ጽሕፈት ሚሊሻ ቤት ጽሕፈት ብዙሕነትን ርክብ ህዝብታትን ከምኡውን ኮሚሽን ኣብያተ ህንጸትን ትግራይ ኣረጋጊጾም እቶም ሰራሕተኛታት ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ዝተወሰነ ውሳነን እዋናዊ ጉቡን ቁብርን ምዃኑ ውዒ ዘተ ብምክያድ ከም ዝቕበልዎ ኣረጋጊጾም ብመንጽር ህዝቢ ትግራይ ዝኸፈሎ መስዋዕቲ ዘሎ ቁጠባዊ ፈተነታት ኣብ ኣመራርሓ ዘሎ ትርእዮ መንፈስ ኣገልግሎትነት ግና ትኹረት ክግበረሉ ይግባእ ክብሉ ኣተሓሳሲቦም ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ላዕለዎት ኣመራርሓ እተን ትካላት ከም ዝበልዎም ምርጫ ንምክያድ ኣብ ኣጸጋሚ ኩነታት ስለ ዘለና ኣንጽላሊና ዘሎ ጸገም ክንፈትሕ ተወንዚፉ ዝጸንሐ መንግስትን ቤት ምኽርን ትግራይ ናብ ስርሑ ካብ ምምላስ ወጻኢ ዝሓሸ ኣማራጺ የለን ክብሉ ኣስሚሮምሉ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ልዕሊ እኽሊ ብዓሰርተታት ዝቝጸሩ ሰባት ጽዒና ትጓዓዝ ዝነበረት ኣይሱዙ ዝዓይነታ መኪና ብምግልባጣ ብውሕዱ 19 ሰባት ምማቶም ተሓቢሮም እቲ ሓደጋ ኣብ ገጠራት ኢትዮጵያ ኣብ ዝእዋን ኣጋጢሙ ብዘሎ ሕጽረት ነዳዲ መብዛሕትኡ ግዜ ነበርቲ ኣብ ትሕቲ ሓደገኛ ኩነታት ናይ ጽዕነት መካይን ንምጓዓዝያ ብምጥቃሞም ሰፊሕ ሓደጋታት የጋጥም ከም ዘሎ ኣብ ዝሕብረሉ ዘሎ እዋን እዩ ዝስማዕ ዘሎ ብዙሓት ካብቶም ግድያት ነበርቲ ሓደ ከባቢ ኮይኖም ኣብ መንጎ ከባቢታት ጻግብጅን እብናትን ንስራሕ ብጉጅለ ብሓባር ይጓዓዙ ምንባሮም ዝጠቐሰ እቲ ሓበሬታ ብሰንበት ጥራይ 17 ሬሳታት ናብ ሓደ ፍሉይ ከባቢ ከም ዝተላእኹን ሓያሎ ግድያት ኣባላት ሓደ ስድራ ቤት ምዃኖምን እቲ ሓበሬታ ወሲኹ ገሊጾም ሓለዋ ባሕሪ ፈረንሳ ንመትረብ እንግሊዝ ብሓንቲ ንእሽቶ ጃልባ ክሰግሩ ዝፈተኑ 106 ስደተኛታት ጃልቦኦም ተባላሽያ ኣብ ማእከል ባሕሪ ደው ምስ በለት ከድሕንዎም ከም ዝኽኣሉ ገሊጾም እዞም ብቐዳም ኣብ ጸገም ዝወደቑ ስደተኛታት ኣብ ግዜ ሓደጋ ረድኤት ናብቲ መርከብ ድሕሪ ምስግጋሮም ናብ ሰንበት ኣብ ዘውግሐ ናብ ወደብ ካልእ ከም ዝኣተዉ ሰበስልጣን ሓቢሮም ኣብቲ ናይ ህይወት ኣድሕን ስርሒት ፍለማ ኣብ ከባቢ ወሜረ ናብታ ጃልባ ክድይቡ ከለዉ ኣብ ሓደጋ ንዝወደቑ 7 ሰባት ሓገዝ ተገይሩሎም ነይሩ ይብል እቲ ዜና ምስኦም ዝነበረት ውንኣ ዘጥፍእት ጓል ኣንስተይቲ ህጹጽ ሓገዝ ንምርካብ ብሄሊኮፕተር ናብ ሕክምና ተወሲዳ ምኻዳ እውን ኣፍሊጦም ብተወሳኺ ኣብ ተመሳሳሊ ፍጻመ ዝተረኽቡ 6 ሰባት ደሚርካ ብጠቕላላ ብዝሒ ዝደሓኑ ስደተኛታት 119 በፂሑሎም بمسرت حابريتا وهاب قال حلوا بحر فرنسا حدا كابتم صعوق من قسقاسا زكيادو لمسمرات مياتن صنكركنوتات اير سلازلوم نهو سدتنياتات ازي حادغنيا مخانو غليصم بفلاي اب اوان قري موقت نايت ماي ازي زتحاته سلازخون سب اب وشتو نحيده دقايق طراي بهوت كصنح كم زخلون اطنقيقم እዚ ስርሒት ድሕነ ዝተኻየደ ዓባይ ብሪጣንያን ፈረንሳን ነቲ ሓደገኛ ጉዕዞ ንምግታእ ናይ 662 ሚልዮን ፓውንድ ሓድሽ ስምምዕ ድሕሪ ምፍርራመን ኣብ ውሽጢ ሰሙን እዩ ኣብ ዝሓለፈ ሐሙስ ጸሓፊት ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ሽባና ማሕሙድ ምስ ፈረንሳ ናይ 3 ዓመት ስምምዕ ተፈራሪማ እዚ ስምምዕ እዚ ስልጠና ዝረኸቡ ፖሊስ ኣብ ገማግም ባሕሪ ፈረንሳ ብምውፋር ስደተኛታት ብናኣሽቱ ጃልባታት ከይሰግሩ ንምክልኻል ዝዓለመ እዩ ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ከም ዝገለጾም እዚ ውዕል እዚ ንኣማይ ስደተኛታት ካብ ገማግም ባሕሪ ፈረንሳ ብምእላይ ናብ ዓዶም ወይ ናብ ዝተሰጋገሩለን ሃገራት ኤውሮጳ ንምጥራዝ ዝሕግዝ እዩ ነዚ ንምስላት ከዓ 501 ሚልዮን ፓውንድ ንተግባራዊ ስርሕታት ክውዕል እዩ